الحمد لله رب العالمين ولا عقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر صدق الله العظيم صل على محمد صلى الله عليه وسلم اللہ اللہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نا حدیث مبارک سے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائے تھے ہرا بندہ کرے کثرت جی دل دی پاک پانے قیامت نہ دے کلن کون کھاوے بندہ کنا گورا مگورا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نا اسی حدیث مبارک سے آقا دو جہاں سرور کونین صلی اللہ علیہ وسلم فرمائے تھے ہرا بندہ صوفنا اور شامنا کرے یا مسلم سے وار دوئی دے پاک والی اللہ رب العزت منا امی صوفنا امی شامنا گناہ دے معاف فرمائے تھے اسفین حدیث سے کنا محبوب سرور کونین صلی اللہ علیہ وسلم فرمائے تھے ہرا بندہ کنے تو وٹی خلا گویا امی سچ خلا انتے کے شیطان کنا صورت اختیار کرنے کا پاک رمضان شریف اللہ رب العزت نے دا وجان ادا کرے کہ نما و نما مغفرت مرے اللہ اللہ اسے صحابہ سنا واقعہ ہے اسے صحابہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بارگاہ کے بس اور عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنا سے روچہ سنا کفارہ کر رہی ہے کنا روچہ کنے یعنی کہ رمضان شریف نہ حالت جی اتنا اورائی نہ کری بنا کنا کفارہ کرے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائے تھے کہ کنا صحابی سات روچے متواتر تھے نہ کفارہ ادا مرے ہمیں صحابی رسول عرض کرے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ متواتر سات روچے تھے ان کا پر ہے شفیع محمد عربی صلی اللہ علیہ وسلم نہ محبت دارے کو آقا دو جہان سرور کونین صلی اللہ علیہ وسلم نے پارے سات روچے تھے ان کا پیز ہے سات مسکین ارخ انہیں نا کفارہ ادا مرے دارس کرے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سات مسکین ارخ انہیں کفارہ اندار صحابی اس بس سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم بارگاہ کی الارہ دا توفہ کرے پیش کرے آقا دو جہان سرور کونین صلی اللہ علیہ وسلم اندہ صحابہ کا مخاطب مس پارے اے صحابی مدینہ طیبہ جی کلن غریبنگا اراتی دا خجورت ان کتے نا کفارہ دا مرے دا بننگ نہ ہیتا سے اندہ صحابی عرض کرے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنا لمہ جنا باونے کے قربان مرے مدینہ طیبہ جی کلن زیادہ غریبنگا صحابی ایوٹ غریبنگا امتینا ایوٹ سرور کونین صلی اللہ علیہ وسلم دا نے مسکرائے دے پارے اے کنا صحابی ان دا الارتے دات نی اور نا چنا کم و نما کفارہ ادا مس اللہ اللہ موسیٰ علیہ السلام نا امت موسیٰ علیہ السلام پارے اینا نا پیغمبر یہ اللہ رب العزت نا بارگاہ جی نن کے دعا کے اللہ تعالیٰ نا بخشش کے موسیٰ علیہ السلام اللہ رب العزت نا بارگاہ جی نا موسیٰ علیہ السلام اللہ رب العزت تو عید کرے اے اللہ کنا امت دا دعائے کنے کی ننے بخش ہے اللہ رب العزت فرمائے فی اے کنا کلیم تینا امت پا تینا سینہ کا خلط فیر اور دا مشن بچر تینے او والدہ افتا کرے مغفرت مروے موسیٰ علیہ السلام بس تینا امت پارے موسیٰ علیہ السلام نا امت پارے اللہ رب العزت پا نن تو ہلاک مرے نا نن تو نرمی پیش کے اللہ رب العزت فرمائے فی اے کلیم کنا حکم دافتے کے اندوں نے ہاں اسے اندوں امت اس بروے اندوں قوم اس بروے افتا زندگی گناہ تیجی کدرنگ گوئے افتا دیکھ گناہ تیجی کدرنگ گوئے اسی بار پارو یا اللہ عز و جل نے معاف کہے افتی معاف کرو افتا کنا دا معاملہ مروئے افتا ہر خطا ہی معاف کرو انتے کے کنا محبوب آخری نبی احمد مشتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نا امت مروئے اور رمضان شریف نا ازے پہ نیمیت اسے کہ ارا بندہ اللہ رب العزت نا رزانہ خاطر اسے روچس پہے اللہ رب العزت او دے 500 سال جہنم جہنم نہ تپشن مر کے اگر نہیں دا 30 روچے گنیس اللہ رب العزت او بندرے 15,000 سال جہنم نہ تپشن مر تخے کنا علم اک دوست دا ہندنو تو سے اللہ رب العزت معافی غائیں نہ تو مونا اندنو
شامس بنیں گے او دے پار لیلۃ القدر دا لیلۃ القدر اللہ رب العزت نن کے دعوی جنائی کرے نے کہ اللہ رب العزت ننا مغفرت کے دا شام لڈو جی دا شام میں چٹی دا شام ٹی وی تری ضائع کنی نہ بجائے اللہ رب العزت نا بارگاہ دی عارضی دی دعا کبو نبی کریم صلی اللہ علیہ وسلم یاد کبو سرور کونین صلی اللہ علیہ وسلم نا بارگاہ دے درود خوانبو انتے کہ دا دنو اہم شام سے دا شام واپس برے لیکن نن واپس مفرون دا باز اہم شام سے باز پاک شام سے اللہ رب العزت کرے راضی کننگ نا شام اندادے نبی کریم صلی اللہ علیہ وسلم راضی کننگ نا شام اندادے انتے کس سے راضی کروی مرے اونا چھنائے تو فتنیں گے تو اونا بابا خوش مرے ہم نبی کریم صلی اللہ علیہ وسلم راضی کروئے تو اونا اہل بیت تو محبت کبو اونا امت تو محبت کبو اونا اللہ رب العزت نا مخلوق تو محبت کبو اللہ رب العزت نما و ننا حامی و ناصر و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.